بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سب توں پہلے چیئرمین راز احمد نون صاحب، مشرقی صاحب، ملکانی صاحب، ظہور احمد دھریجہ صاحب، میڈم رافیہ صاحب، اور تہاڈا نام مینوں بھل گیا، سحر، بن جملہ خواتین، سب نوں السلام علیکم۔ غیروں کی غلامی پہ رضامند ہوا تو، غیروں کی غلامی پہ رضامند ہوا تو، مجھے تجھ سے گلہ ہے غیروں سے نہیں۔ میں ایہہ عرض کریساں، کافی دوست بول گئے ہن، ایہدے وچ تاں کوئی شک نہیں کہ اوہ کانا رنجیت سنگھ جیں ست حملے کیتے، ایویں ہے پئی، تساں بھل گئے وے، مشرقی صاحب جی۔ اٹھویں جی، کوئی نہیں، اوہ ذرا، اوہ ہن پئے، اوہ سلطان محمود غزنوی والے۔ تے اٹھویں حملے دے وچ اوہ کامیاب ہویا، تے افسوس دی گل ایہہ ہے کہ اوہ کامیاب نہ ہی ہو سکدا جے ایہہ دھرتی دے منافق اوہدے نال شامل نہ ہوندے۔ اچھا، اوہدے وچ میں بڑی معذرت نال آکھساں، تساں میرے سامنے بیٹھے ہو، اوہدے نال بہاول پور دا نواب خاندان وی شامل ہائی، جیہڑے حقائق ہن پئے، انہاں بندوقاں ہی دتیاں، کیونکہ اس وقت بندوق دا دور آہی۔ اور جیویں وت مشرقی صاحب دسیندے پئے ہن، بکھر آلیاں اور کجھ منافقین جیہڑے اندر ہن، اوہ ہی شامل ہوئے۔ لیکن سوچن دی گل ایہہ ہے پئی کہ جیہڑا ساڈا ہیرو ہے پیا، ساڈا ہیرو تاں مظفر خان شہید ہے، اور اساں اس توں وت محمد عربی نوں سمجھدے ہاں۔ لیکن بڑے افسوس نال آکھنا پوندا ہے کہ اوہ بندے جیہڑے رنجیت سنگھ نوں آپ the hero سمجھدے ہن تے اوہدے مجسمے لیندے ہن، تے وت مینوں تھوڑا جیہا اس گہرائی وچ ونجنا پوندا ہے، جیہڑے حقیقی حقائق ہن کہ جس ٹائم اوہ سکھ اتھے کامیاب ہو گئے، بڑیاں شہادتاں ہوئیاں تے 90,000 عورتاں وی قید کر تے نال لے گئے ہن۔ اور جیہڑی لاہور چوں زیادہ رنجیت سنگھ دی آواز اٹھیندی ہے نا، میں سمجھدا اوہ ناجائز اولاداں ہن پئیاں۔ نہیں، میں تاں نہیں آہدا پیا، تاریخ آہدی پئی ہے۔ تے تاریخ سدھی دسنی چاہیدی ہے ساڈے، کیونکہ دوست افسوس پئے کریندے ہن، اپنے مستنصر باللہ صاحب ایڈووکیٹ، بھئی ایون کہ مظفر خان دا ساڈے نوجوان نسل نوں کوئی پتہ کوئی نہیں کہ مظفر خان ساڈا ہیرو یا اوہ چھپایا۔ اوہ چھپاون دی وجوہات ہے کہ اوہ تاں شہید ہو گئے، حکومت آ گئی غاصباں دی، حکومت آ گئی غداراں دی۔ تے تاریخ ہمیشہ لکھویندا جیہڑا اقتدار وچ ہوندا ہے۔ اوہ خاندان تاں تتر بتر ہو گیا۔ ہن ایہہ چاہیدا ہے کہ ہن ظلم دی گل ایہہ ہے کہ اس توں بعد کوئی خاندان انہاں دا لکھویندا، لیکن اوہ انگریز دی باقیات ٹری آندی۔ باقی میں شوکت مغل صاحب دے بارے تے ہکے شعر وچ گل مکیساں، کیونکہ بئی گل تھوڑی جیویں 2، 2.5 منٹاں دی لمبی ہے پئی۔ بھئی ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ جی ہاں، تہاڈی تاڑی دی چس آندی پئی۔ کہیں کہیں موقع تے وجائیندے۔ جی، کوئی مقصد ہے۔ جی، اوہ نہیں مل سکدا۔ تے شاہ نواز صاحب آہدے پئے ہن کہ ساڈے کول پنج دریا گزر۔ میں تہانوں وضاحت کر دیواں، ساڈے گزردے ہن، ہن نہیں۔ ساڈے ترے دریا ویچ دتے گئے۔ اوہ ساڈے ترے دریا ویچے گئے تے سانوں سرائیکی خطے آلیاں لولی پاپ دتا گیا کہ ساڈا سکھ بیاس خانیوال دے نال ہے، ستلج اس توں اگے ہے، راوی بیلٹ اتھے پیا۔ ترے دریا ویچے گئے تے سانوں لولی پاپ دتا گیا کہ اساں جناب نوں ٹربائن لوا تے دیسوں۔ ایوب خان دے دور وچ غالباً، غالباً نہیں، ڈیفینیٹ گل ہے کہ ایوب خان۔ جی؟ جی، انہاں دا دور ہے۔ چلو، اک لمبی کہانی ہے، بس سانوں وعدہ کیتا گیا بھئی چشمے بیراج توں دیسوں، چشمے بیراج لگے ونجو، اتھے جیہڑے آفیسر بیٹھے ہن، ادھے غنڈے سندھ دے ہن، ادھے غنڈے اپر پنجاب دے ہن۔ انہاں دے ڈاڈھا پنجاب آکھیا کرو۔ اپر پنجاب نہیں، پنجاب، اساں لوئر کہنے، اساں سرائیکستان۔ پنجاب، لیکن میں اپر پنجاب وت من جملہ آ ویندا نا، لاہور رکھی وے نا، تے وت ہک چیز دی نشان۔ چلو، اسی تہاڈے کول سکھ لیسوں۔ تے اپر پنجاب دا ڈکشنری چ پڑھا ہے۔ تے او ادھے او جیہڑے انہاں نال 20، 20 گن مین ہن، ادھے پنجابیاں نال، اپر پنجاب والے نال، ادھے انہاں نال، او اپنے آپ نوں 1 کیوسک پانی دی ڈز نہیں جھلیندے۔ لیکن ساڈی روہی تسی، ساڈا تھل تسا، ساڈا دامان تسا۔ میں اگے وی آپ دی تقریر وچ بعض اوقات آہدا ہونا کہ اج دے ترقی یافتہ دور وچ جیہڑے دنیا چند توں اگاں وگ گئی ہے، اج وی ساڈے تھل وچ، دامان وچ، مظفر گڑھ، ساڈے ضلعیاں دے وچ کتھائیں کتھائیں نہیں، اکثر جگہ دے اتے جانور، انسان ہکے جگہ توں پانی پیندے۔ اساں اتھوں گلاس بھر دینے، اے پیون چا، سانوں صوبہ ہی نہ دیون۔ سانوں پتہ تاں لگے بھئی سانوں آپ دا بھرا سمجھدے ساڈے، یا سانوں ساڈا آپ دا کوئی حصہ سمجھدے، سانوں کوئی پاکستانی سمجھدے۔ سانوں ایویں لولی پاپ نال تاں نہیں۔ باقی جیہڑی انہاں گل الیکشن والی کیتی ہے، بالکل ایہہ فیصلہ ہو چکا ہے قائدین دا۔ اور انشاءاللہ ساریاں نوں پتہ ہے تقریباً کہ میں پہلے محنت کیتی ہے، ہن ہی آہندے پئے ہن کریجہ صاحب کہ ہک تاں جتنی سینئر قیادت ہے، او بہہ رہوے۔ بہہ تے پہلے نمبر تے تاں کوئی گھر وسدن جو کوئی ہک وڈیرا ہووے تاں، سارے وڈیرے ہوون تاں اس گھر چ رولا بن ویندا۔ اصل ہے ساڈے سرائیکی خطے چ رولا ایہہ کرسی دا۔ پہلے تاں انہاں نال یا بہہ تے وعدہ چا کرو، میاں کرسی عزت دی تہانوں سٹیج تے ملسی۔ اگر اس گل تے وی کوئی دوست نہ منے تے وت ضلعے ڈیوائیڈ کر لو۔ ملکانی صاحب، میری یار سندے پئے ہو؟ میں اگے انہاں نوں آکھ، ملغانی صاحب، او ضلعے ڈیوائیڈ کر لون، وت اس ضلعے دے وچ نا، مطلب اے ہر کہیں نوں پتہ ہوسی نا، اتھے ورک کیتا ونجے۔ کیونکہ الیکشن کیتے تے تیاری ہے نا، کوئی فاتحہ، کہیں دی شادی تے، کہیں دے، مطلب جھوٹ سچ ہے تے انہاں لوگاں the help which او وینا ہے۔ اساں ایہو جیہا تاں ہیلپ کر سکوں نا۔ اے اپنا سرائیکی صوبہ، اتھے کوڑ سچ کرنا پوندا۔ ہور اتھے کوئی آپ حدیثاں تے آیتاں تے نہیں پڑھ تے سناونیاں انہاں نوں۔ تے او وی نال نال، کیونکہ ساڈے او ایمان دا حصہ ہے۔ لیکن لوگاں دی ریکوائرمنٹ ہے، سرائیکی خطے دا اے تھانہ کلچر بہت زیادہ ہے۔ اے سڑک نہ ڈیون نا حلقے دے وچ، میں اگے آہدا ہونا بھئی او سڑک نہ ڈیون اورا پراں تے بندہ چھڑاؤ چا نا تھانے اپڑن توں پہلے، او آہدن سئیں حد مک گئی، خان تھانے ہی نہیں اپڑن دتا۔ تے سڑک اپڑاؤ چا، بھاویں انہاں دی موٹر وے ٹپاؤ چا، آکھسن ساڈے رقبے برباد کر سٹے نے۔ اے اپنے سرائیکی خطے دا ہک المیہ ہے پیا۔ وت اس توں بعد جیہڑا ہے نا، میں 80% زرعی ریونیو اساں دینے۔ گندم دی شکل وچ، کپاہ دی شکل وچ، مکئی دی شکل وچ، باجری دی شکل وچ، دودھ دی شکل وچ، گوشت دی شکل وچ، مطلب جتنی اجناس گن سکدے ہیں، کیونکہ بلوچستان وچ تو کجھ نہیں ہوندا، ساڈے بھائی ہن، لیکن مطلب اتھے کوئی اتنے فصلات تاں نہیں ہوندے، اپر پنجاب وچ ہی کوئی نہیں۔ ہن ڈکھ دی گل ایہہ ہے کہ جیہڑا بندہ 80% زرعی ریونیو ملک دا دیندا ہے، اوہدے بچے، بڑے ڈکھ دی گل ہے، ملغانی صاحب، جس ویلے سندے آ نا تے دھریجہ صاحب، بھئی ساڈے خانیوال دا بندہ، ساڈے مظفر گڑھ دا بندہ سائیں لاہور مزدوری تے گیا ہوئے، سائیں کراچی مزدوری، وسائل ساڈے، مزدوریاں ساڈے بندے کرن۔ لاہور لگے ونجو، معلوم ہوندا دنیا دے کہیں بائے ملک چ آ گئے ہیں۔ اور تساں دیکھو، اتھے ساڈے خون پسینے دی خوشبو آندی ہے۔ انہاں ساڈے نال اتنی زیادتی کیتی ہے۔ دوجا جیہڑا ہے نا سائیں، میں اگے ہی عرض کیتی اتھے، چیچی نوں چیرا ڈیون نال نا قربانی نہیں ہوندی، سر لہواونا پوندا ہے۔ اساں آہدے ہیں بھئی کوئی فوٹو سیشن نال مسئلہ حل ہو ونجے، کوئی ایویں گلاں باتاں نال ساڈے کول ولی ونجن، اے مکاناں نال تے ویناں نال کوئی نہیں دیندا ہوندا۔ ہمیشہ تلوار چاونی پوندی ہے۔ اتھے بلوچستان والے اگر بلوچی جناب موجود ہن پئے، انہاں 80,000 بندے دی قربانی دتی ہے، شہادت دتی نے، تاں انہاں نوں بلوچستان ملا ہے۔ اسے طرح نہ دیو قربانی، چلو سر نہیں وے لہوا سکدے، تے کوئی چلو چیرا میرا، کوئی پلی نوں، کوئی موڈھے نوں، اتنا تے دیو۔ ہن اے میں تے وضاحت، میں ذرا کھڑکڑاں جیہا صاف جیہا بندہ۔ میں جہاد واسطے تیار ہاں سر۔ بابا، اتھاں ہی، اتھے نہ تیار ہو نا، میں تینوں جا ڈسینا، میں جا ہی ڈسینا۔ فلسطین ونجن واسطے؟ نہیں، نہیں، خودکش، تیرے کول خودکش دھماکہ کروینے جیلے سی ایم آندا تے۔ جی۔ تے اے اصل رولا اے بنا کھلوتا جیہڑا زیادہ ہے۔ ظہور احمد دھریجہ صاحب ہن پئے، ملغانی صاحب ہن، رانا فراز احمد نون صاحب ہن۔ ہن اصل سرائیکی خطے والے دوست کے چاہندے ہن؟ انہاں، میں آپ دا ناں نہیں لیندا، میں مشرقی صاحب دا ناں ہی نہیں لیندا، میں ہک مثال دیندا پیاں۔ او آہدن جیہڑے اگوں آ گئے نا، انہاں تے چٹی ہے، سارا کم ایہہ کرن۔ مطلب اے، فرض کرو رانا فراز نون، کوئی اے دا خاندان، ساڈا خاندان، کوئی اے تاں نہیں بھئی سانوں پارلیمانی سیاست دا پتہ کوئی نہیں، ساڈے وچ کوئی ایم این اے، ایم پی اے کوئی نہیں، کوئی ساڈے، مطلب اے سانوں کہیں سکھاونا ہے۔ لیکن انہاں سارا کم رانے فراز نون چھوڑا۔ اس ہک قوم دا، مطلب بیڑا چا لیا۔ اور انہاں قربانی دتی، آپ دا جیہڑا انہاں دی جمع پونجی او ہی لیندا پیا، رقبے ویچ تے لیندا پیا۔ ویری گڈ، زندہ باد، رانا فراز نون۔ میں کئی واری عرض کیتی ہے، کہ ہک کوئی مشترکہ جیہا اکاؤنٹ بن ونجے، جیندے وچ ترے سینئر بزرگ رہنما ہوون، اوہدے وچ نا پارٹی فنڈ دتا ونجے اور جیندا کہ آڈٹ شاڈٹ وی ہو سکے۔ اور اوہدے نال ہک رانا فراز نون یا نعیم خان یا مشرقی صاحب یا دھریجہ صاحب، ایہہ بابا بہوں لمبا مشن ہے۔ ساڈے کول کوئی اے ٹی ایم مشین تاں کوئی نہیں عمران خان طرح جہانگیر آلی یا اوہدے او، مطلب ایہہ تے ایہہ کتھوں تائیں چلا سکدے ہیں؟ تے او سیانے آہدن تھوڑا لڈ سویلے آ، تھوڑا تھوڑا بھار سٹو۔ جے رانا فراز نون ہی بہہ رہیا تے اساں تاں رلے نہیں بہہ رہونا۔ وت تحریک کڈے ویسی؟ تھوڑا جیہا تساں ایہہ دوست بزرگ بیٹھے، بزرگ دا مطلب ایہہ کوئی نہیں بھئی بڈھڑے ہو گئے، آخر تہاڈی سوچاں تاں جوان ہن، تہاڈے سو پختہ لوگ ہی وے پئے۔ میں ایہہ عرض کریساں چھوٹے وڈیاں نوں کہ ہک کوئی اس پالیسی تے سوچا ونجے، دوجا ڈسٹرکٹ ڈیوائیڈ کر لیا ونجے۔ کریجہ صاحب جیہڑے رکھنے چاہندے نیں، کریجہ صاحب رکھ لون، جیہڑا کوئی وینس صاحب رکھنا چاہندا حلقہ، وینس، نروار تاں ہو ونجے نا، پتہ ورک تاں او تو ٹائم تے ہے کوئی نا۔ چوتھے نمبر تے ایہہ گل ہے کہ جس لے اساں تقریبات کرینے آں نا، میں بڑے افسوس نال آکھساں، میں کہ دھریجہ صاحب نے ریکویسٹ کیتی اور جام صاحب وی میرے نال متفق ہن پئے، تھوڑا جیہا تلیاں چٹن نال بندہ نہیں بندا۔ جے مخالف دی تلیاں کٹو تاں بندہ بندا ہے۔ جے او نہیں کہیں سمجھ لگدی، آپ نہیں کہیں سمجھ لگدی۔ ہن گل کے ہے کہ جیلے فرسٹ قیادت کھلوتی ہووے نا، سیکنڈ قیادت ڈیسیژن نہیں لے سکدی۔ ایہہ ہک ویسے وی اخلاقاً وی، قانوناً وی ایہہ ہک رول ہے۔ جس ویلے انہاں گیٹ نوں تالا لا دتا ہے نا، اس لے فوراً دھریجہ صاحب، وینس صاحب، اپنا لنگاہ صاحب، مینوں انہاں دا نام بھل ویندا ہے، نون صاحب، ایہہ 5 منٹ، ایہہ 5 منٹ وکھرا اتے ڈیسیژن لونا ہے۔ تے ہاں سائیں، پتھر سٹ تے ویکھنا تاں چاہیدا، پانی چوکھا ڈونگھا ہے۔ چلو نہ وڑو پانی دے وچ۔ تے اس گیٹ تے کھلو رہونا ہے، اس انتظامیہ نوں آکھنا ہے کہ آپ کو 20 منٹ کا یا آدھے گھنٹے دا، آپ دے انداز وچ آکھا ویندا نا، ٹائم دیتے ہیں، اپنے اکابرین سے پوچھ لو، اگر گیٹ نہ کھولا گیا ہم توڑ دیں گے۔ میں سمجھدا جیہڑے 20 منٹ ہن نا، ایہہ ایویں گل تاں نہیں ہوندی، آخر انہاں نال ہی تاں کوئی اٹیچ بیٹھے ہن نا۔ ایہہ سی ایم تک ہک ہک سیکنڈ گنی ویا کھلوتا۔ اور 20 منٹ وچ یا کوئی فیصلہ آ ونجیا، اگر فرض کرو نہ ہویا، تے اچھا دھپ توں موئے کھلوتے اسے، سٹیج نہ، آپ گیٹ نہ بن سکو، تے کہیں چھاں تے دھرنا چا ڈیوں ہا۔ او جلے اتھے اپنے سائیں کوئی پچھیا تاں وینس صاحب اگوں اگوں۔ آپ دی سوچ کو سلام، سلام۔ اچھا وینس، او ایہدی ولدی تاں لے لے۔ آپ حق تے کھڑے ہو۔ سائیں، میں گل حق دا، اے سی اچ بہہ گئے نا۔ میری سن تاں لوو۔ ہن اتھے قائد کے کریا، اے مطلب سیکنڈ قیادت کے کر، وینس صاحب بھج تے اوہدے گل چ لکار چا گھتی اے نیلی اجرک، جنے فوٹو چھکو تالا لگا پیا، اتے اجرک گھت تے۔ یار، ایہہ ویݨا مکاݨا نال نہیں ڈھہیوݨا۔ ایہہ تساں نوجوان قیادت، تساں بزرگ ہو را، بندہ کرونا نال ہی مردے پین، بخار نال ہی مردے پین، کوئی بم بلاسٹ ہو ونجے۔ چادر اگوں وینس صاحب سٹی کھلوتا بھئی فوٹو چھکو، لے اساں کوئی مکاݨا لے بھئی فوٹو چھکو ایہدا بھئی تالا ڈیو۔ تساں میں دسو جام صاحب، ایہہ کوئی تک بندے؟ اگلے سال دا انشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاڈیاں زندگیاں، قائدین دیاں تے وڈیاں دی سلامت رکھے۔ جے سانوں موقع دتا ہووے، اساں یا تہانوں ڈھکیسوں یا انہاں دا کوئی سر ونجائیسوں۔ کوئی کم تاں کریسوں نا، تہانوں تاں نکلن نہ ڈیسوں نا، رلے ڈھکیسوں نا۔ او گل بندی ہے۔ او وت تھانے بندے ویندے نے، وت میڈیا ویندا ہے، وت عدالت وچ، وت او دا۔ او تے او میں سوچی ودا، او ہی میں سوچی ودا۔ اللہ دی ذات مہربانی کریسی، موقع دیسی کوئی۔ اچھا۔ تے دوجے نمبر تے تساں اگوان بیٹھے ہوئے، تہاڈے نال گل نہیں ہو سکی۔ ملغانی صاحب۔ بابا، ہن میں کے آکھاں؟ لٹ دا صحیح اڑ مارے حرام ہوندا ہے۔ کوئی گل کوئی نہیں، کوئی غیر شرعی گفتگو تاں ہوندی کوئی نہیں پئی۔ تے رضوان قلندری صاحب نال میرے مذاکرات، اج مذاکرات نے، مینوں انہاں تے پیار آ گئی۔ کئی معاملات ہن، او آپ دے حق صحیح ہوسن، میں انہاں نوں اچھا نہ سمجھدا ساں، لیکن میں اس نتیجے تے پہنچا کہ رضوان قلندری رنگی خدمت سرائیکی خطے دی اور سرائیکی آپ the time ڈیونا۔ دیکھو جی، غریب بندہ ہے، آخر اوہدا گھر بار ہے، اوہدے بچے ہن، اس تے بوجھ ہے پیا۔ نالے جیہڑیاں مشیناں فٹ کیتی بیٹھا، انہاں تے پیسے لگدے ہن۔ جیہڑے کارڈ شارڈ پویندا، انہاں تے پیسے لگدے ہن۔ جے اگر کوئی دوست خدمت کرے چا تے کوئی گناہ کوئی نہیں۔ دوجے نمبر تے میں اتھوں ایہہ وی بزرگاں دے گوش گزار کرنا چاہساں، وڈے بھراواں دے، کہ چیئرمین صاحب نے کئی واری صلاح دتی ہے، لیکن او جیویں آہدن نا، ہڈ بھنا کماندا ہے تے دل بھنا نہیں کماندا۔ جیہڑا جلوس کڈھایا ہے نا مار کے انہاں کولوں، او کوٹ سبزل توں لودھراں تائیں، تے الخیر ہوٹل تے 10 لکھ بل بن گیا، اڈاں دے چل گئے۔ او چسکا یا لتسکا جیہڑا ہی ہے، بل تاں بن گیا نا، پیسے تاں نہ لائے گئے، بھاویں لتسکا ہی تے بن۔ جی، میں ایہہ عرض کریندا پیاں، آپاں لانگ مارچ نہیں کرینے۔ میری رائے ہے، کوئی فیصلہ نہیں، کیونکہ لانگ مارچ دا خرچہ زیادہ ہے۔ تے لانگ مارچ کروں تاں سانوں کتھائیں کتھائیں، موٹر وے تے تاں اساں وینا نہیں۔ جے اگر اساں لانگ مارچ موٹر وے تے لائے وینے تاں اوہدا تاں فائدہ کوئی نہیں، توڑ تائیں سنج اے۔ موٹر وے تے نہ ونجوں، اساں ٹرین مارچ کروں۔ چیئرمین صاحب دی اگے میرے نال ایہہ گل ہوئی ہے۔ ٹرین مارچ وچ جتنی استطاعت ظہور دھریجے صاحب دی ہے، مشرقی صاحب دی ہے، کوئی دو بندے لے تے ونج سکدے۔ آپ دیکھ، چیئرمین تے نہ لڈیوو، کوئی ہک بندہ، کوئی آپ دا خرچہ کر سکدا ہے، نہیں لے تے ونج سکدا، کوئی مسئلہ کوئی نہیں، جتنے میں افورڈ کر سکدا بندہ۔ 1500 دی ٹکٹ ہے۔ آون ونجن دی میرے خیال ہے 3000 بن ویسی۔ تے او ٹرین مارچ ہر بوگی دے زیادہ تھی ونجن تاں مفت ٹکٹ دے بغیر ہی۔ کوئی نہ سائیں، او گل ہی ٹھیک ہے، پر دل تاں وت منصفی کریندا ہے نا، او تاں وت دل تے گل نہ منیسی۔ تے او ٹرین مارچ دا ایہہ فائدہ ہوسی کہ ہر بوگی تے ساڈے بندے چڑھ ویسن، ہر دے ہتھ جھنڈے ہوسن، پین فلیکس ہوسن، اور کس رضوان قلندری نال ہوسی۔ اوہدا کی ہوسی، جیہڑے سٹیشن تے گڈی 10 منٹ یا 15 منٹ رکدی ہے، اتھے سپیچ ہوندی ویسی، لائیو چلدا ویسی۔ میں بڑے دعوے نال، تساں سیاسی ہو، نہیں، نہیں، بھائی فراز ہی انہاں دا پرانا، کوئی سانوں سیاست مچھی نوں کوئی ترن سکھائیندا ہے؟ جی انہاں دے ڈاڈے پڑڈاڈے لاؤں جی، ایہو کم آندا پیا، انہاں نوں کوئی سمجھاون دی لوڑ تاں کوئی نہیں۔ لیکن میں بڑے وثوق نال آہداں کہ جس لے اساں اسلام آباد پارلیمنٹ ہاؤس دے سامنے پہنچسوں نا، 5000 دا مجمع پہلے کھڑا ہوسی۔ او کوئی انج نہ کھڑا ہوسی۔ کجھ تاں ہوسن سرائیکیاں نال محبت کرن والے، کجھ ساڈے اتھے جیہڑے دوست وسدن پنڈی مزدوری کرن والے، لیکن میڈیا ایجنسیاں دے لوک، جی ایچ کیو دے لوک سول وردی چ پہلے موجود ہوسن۔ ہن اساں اتھوں 1000 بندے نال لائے پونے، ساڈا تاں 8000 دا کراؤڈ نہ بن ویسی۔ اچھا، تے لیکن اڈن ہووے جس لے اسمبلی سیشن شروع ہووے، اور اساں ہک پتہ ہی نہ توڑوں، کہیں نوں گال ہی نہیں کرنی، آرام نال۔ لیکن جیلے سرائیکی خطے دے ایم این اے آون، اساں انہاں دی پرامن گڈی تے روک سکدے ہیں۔ انہوں پچھوں تاں سہی بھئی بے غیرتا، ساڈے کول جو ووٹ لایا نی، وعدہ کیتا، اس پیو تیرے 90 ڈینہاں دا وعدہ، 100 ڈینہاں دا وعدہ کیتا، یا اج 800 ڈینہہ گزر گئے، کہیں ساڈی مکال ہی اندر کیتی ہے؟ او لتراں دا کھادا ہویا اندر اپنی بھیڑی چنگی مکال گھت کھلوسی بھئی میں واپس تاں ونجنا۔ وت اساں تاں ویہدے کھڑے ہوسوں۔ وت جی ایچ کیو وچ اساں ڈسکس ہوندے پئے ہوسوں۔ اتھے سانوں قلندری صاحب موقع دیندا ہے یا روہی والا موقع دیندا ہے۔ اتھوں ملتان تائیں گل مک ویندی نا، خانیوال تائیں تورا پر۔ او وت سانوں انٹرنیشنل میڈیا، بی بی سی تے ڈسکس ہوندے پئے ہوسوں۔ اور میں بڑا ہی، کیا آہدن سر، تھورائت ہاں انہاں وومنز دا، اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے اور اللہ تعالیٰ، میں اوہ آہدا پیا نا، ایہہ میں پہلے ہی آکھیا اس جلسے چ، ایہہ تہاڈیاں محبتاں ہن، تہاڈا جنون۔ اوئے ہک منٹ چپ کر، توں خود تے جے تینوں سدا واری سمجھایا ہی ہے، وچ نہیں شروع ہوندا۔ اچھا، میں ایہہ عرض کرے، اس دور وچ، اس گرمی دے وچ انہاں خواتین دا آونا، آپ دے تحریک دی گل چاونی، آپ the message کتھوں تک پہنچاونا، میں اس تہاڈے جذبے نوں سلام کرینا۔ میں اس گل دا عرض کرینا کہ کریجہ صاحب وی آندے پئے، ظہور دھریجہ صاحب، تساں باہر رہو۔ اوہی آندے پئے فاتحہ ڈیون اتھے اپنے بھائی فراز ہور۔ کوئی بہہ تے فیصلہ کر، کوئی بہہ تے فیصلہ کر لو۔ ایہہ جیویں نا، ایہہ سائیں چھوٹی چھوٹی، ایہہ پتہ کی، ایہہ او آہدن نا بھئی سرنگیاں۔ پارلیمانی سیاست دے حق وچ کوئی نہیں، اگاں چلو۔ اچھا، دھریجہ صاحب کوئی نہیں۔ تے وت سائیں ویݨ نال تے گل کائی نہیں مکݨی۔ ایہہ لمبی ڈیبیٹ ہے، اگاں۔ اچھا چلو، بس مختصر گل ایہہ بھئی اس آکھیا میں ہکے شعر نال گل ختم کریساں۔ اٹھ باندھ کمر کیوں ڈرتا ہے، پھر دیکھ خدا کیا کرتا ہے۔ جے کمر بنھسو تاں کجھ بن ویسی، نہیں تاں مڑ ایہہ ویݨ تے مکاݨے۔ ہاں، شکریہ سائیں۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے صوبائی صدر۔ کون کون تیار ہے؟ سائیں، تساں ہتھ کڈھو چا سائیں بادشاہ۔ ایہہ سر کہیں دا ہتھ لنڈا، کہیں دا چھوٹا، ہتھ پورے کرو۔ ایہہ نہیں بھئی ساہیوال لائے تے مڑ آونا۔ جیندے نال تہاڈی راہسی۔ جنگ اساڈی جاری راہسی۔ اساں نال ہیں۔ ٹرین مار کے پوری بوگی دا انتظام میں کراں۔ تجاویز ڈیندے پئے ہن سائیں اپنا خان نعیم خان ڈاہا صاحب، اور کجھ گالھیں او آہدن نا سائیں، پھل موسم دا تے گالھ ویلے دی۔ او ہن ٹائم گزر گیا، ہن جیہڑے تساں گالھیں کریندے کھڑے ہاوے، اے ول اتھاں ہی کرو ہا۔ لیکن میں ہک اعلان کریساں، 2022 دے وچ انشاءاللہ تعالیٰ اگر میری زندگی رہی، میں تہاکوں چادر پا کے ڈکھیساں نواب مظفر خان دی قبر دے اتے انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ سائیں۔ میں پا کے۔ دیکھو سارے خانیوال دا فیصلہ۔ بندے کیہڑی گل ہے؟ انشاءاللہ۔ بہرحال، جیہڑی تجویز نعیم خان ڈتی ہے، اے ساکوں ہوں والے اے چاونا چاہیدا ہا، اے ذہن وچ نہیں آئی، اے ضروری ہے۔ تے کوٹ ادو توں شہزاد گشکوری صاحب نویں گھوٹ ہن، انہیں دا وی تھورائت ہاں میں کہ تشریف گھن آئن۔ تے غیور بخاری دی مظفر خان دے حوالے نال ہک چھوٹی جہی نظم سائیں۔ ساڈی بھوئیں تے حملہ آور آہدن ہک شیطان تھیا ہا۔ ساڈی بھوئیں تے حملہ آور آہدن ہک شیطان تھیا ہا۔ خون دی ہولی کھیڈی گئی ہئی، مقتل گاہ ملتان تھیا ہا۔ سامنے خود ملتان دا حاکم خان مظفر خان تھیا ہا۔ اپنے خواہش قبیلے سودھا دھرتی توں قربان تھیا ہا۔ رب سئیں خیر گزارے، ہن تاں ہر پاسے رنجیت نظردن، سر دے سئیں غدار نظردن۔ اکثر نیت پلیت نظردن۔ شالا خیر دے خبراں ہوون، جیون اچ ملتان دے وارث، اپنی دھرتی آپ بچاون، لوک سرائیکستان دے وارث۔ شالا دھرتی جائے تھیون، ہک مٹھ تے ہک جان دے وانگوں، شالا ساڈے نینگر ہوون، خان مظفر خان دے وانگوں۔ اے سائیں آپ دی کتاب لکھدے رہو، تساں اللہ تہاڈی زندگی کرے۔ اے بڑے اچھے اور بڑے انقلابی قسم دے شعر۔ میں ہن گزارش کریساں سرائیکستان قومی کونسل دے صدر سائیں ظہور دھریجہ صاحب تہاڈے نال اج 2 جون دے حوالے نال گال کریسن۔ اور ساڈے سینئر سائیں لیجنڈ آف سرائیکستان سائیں شوکت مغل صاحب دے حوالے نال وی گال کریسن۔ مغل صاحب دے حوالے نال ہک شعر کہ کیسے کیسے مادر ایام نے بیٹے جنے، کیسے کیسے چاند قبروں میں اتارے موت نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہوں مہربانی سائیں عنایت اللہ مشرقی صاحب، سائیں رانا محمد فراز نون صاحب تے کچہری اچ موجود ساری سنگت، خصوصاً اساڈے خواتین، اور میں سلام پیش کرینا کہ اے تحریک دا حصہ ہن اور وقت ڈیندن، ٹائم ڈیندن۔ اور میری ایک فرمائش وی ہے کہ سائیں ذکاء اللہ انجم ملغانی سائیں، جنہاں دا بہوں وڈے خانوادے نال تعلق ہے، اور انہاں دے ڈاڈا سائیں اسلم خان ملغانی جیہڑے جلاوطن وی تھئے ہن اور انگریزیں نال جنہاں جدوجہد کیتی، اور جنہاں دا ایک شعر وی بہوں مشہور ہے کہ، جی ہاں، کہ بلوچی قوم میں کٹنے کے جو قابل تھے وہ سر پیدا ہوئے۔ اوں ویلے مقصد ہے کہ اے لغاری، مزاری، اے سارے گھندے پئے ہن نا سر دے خطاب، تے اوں ویلے انہاں لکھیا۔ اور او انہاں کوئی مقصد ہے کہ رعایت نہ کیتی۔ اے اوں گھرانے دے فرزند ہن۔ تے میری فرمائش اے ہے کہ انہاں دی بہوں سوہنا کلام ہے کہ سرائیکی ہے قبلہ، سرائیکی ہے کعبہ۔ او ضرور سنسوں۔ اج جیہڑا ڈینہہ ہے، اے اساڈے واسطے کالا ڈینہہ ہے کہ ایں ڈیہاڑے اساں اپنے اختیار توں محروم تھیسے، اپنی ریاست توں محروم تھیسے اور اپنے وطن توں محروم تھیسے۔ مشرقی صاحب ڈسیندے پئے ہن کہ بھئی میرے ناں ڈسے نے کہ او صوبہ ملتان دیاں حداں ڈسیسن۔ میں ڈسن چاہندا کہ جیہڑا صوبہ ملتان ہئی، ہک صوبہ لاہور ہئی، ہک صوبہ ملتان ہئی۔ صوبہ لاہور جیہڑا ہے، او سارے دا سارا جیہڑا موجودہ انڈیا ہے، ہوں پاسے ہئی۔ جیہڑا صوبہ ملتان ہے، ہوندے وچ ایڈوں رائیونڈ تک ہئی۔ اے میں کل دی گالھ کرینا، اتھوں رائیونڈ تک ہئی، سرگودھا ڈویژن اوندے وچ ہئی، اور جیہڑا ہن فیصل آباد ہے، اوں ویلے لائلپور ہئی، فیصل آباد تک کل۔ جی ہاں، تے اے مقصد ہے کہ جی ہاں، اے سارے علاقے دیرہ اسماعیل خان، ٹانک تک، اور وانا وزیرستان دی گالھ تھی، وانا وزیرستان کیا، سرائیکی وطن تک کابل قندھار تک ہئی، ہن وی کابل قندھار تک سرائیکی بولی ویندی ہے۔ تفتان دے اگوں ونجو، خود ایران دے وچ داخل تھی ویندی ہے۔ اساں جیہڑے محروم تھئے سے، او 2 جون 1818 کوں، اور ہن تریجھی صدی شروع تھی گئی ہے۔ اور اے وی تاریخی حقیقت ہے کہ حضرت حافظ جمال اللہ ملتانی دا وی یوم وفات 2 جون ہے، غالباً او ہے 1812، کجھ سال پہلے۔ حالی تک اساں قبضہ نہیں چھڑوا سکے۔ ساکوں ہک گالھ سمجھنی چاہیدی ہے کہ جیہڑے مفتوحہ علاقے ہوندن، جیہڑے فاتحین ہوندن، او مفتوحہ علاقے دی ہر شے کوں مال غنیمت سمجھدن۔ اساں بھل گئے سے، تخت لاہور والے نہیں بھلے۔ انہاں کوں یاد ہے کہ اے ساڈے مفتوحہ علاقے ہن۔ ہن تساں اساں اوں قبضے کوں چھڑواونا ہے اور اے کائنا ڈیسن صوبہ، کہیں دی نیت نظر نہیں آندی۔ میں جنہاں فیصلے کرنے، ہناں رنجیت سنگھ دا مجسمہ، اے عمران خان بیٹھے یا عثمان بزدار بیٹھے، انہاں دی جرات کینی کہ رنجیت سنگھ دا مجسمہ، او ہناں دے آکھے تے مجسمہ اتھاں لاتے نے، جیہڑے انہاں کوں اقتدار اچ گھن آئن۔ اتھوں ثابت تھیندے کہ ہناں دی حالی کوئی نیت کینی۔ اور حقیقت وی ہے کہ کوئی کہیں دی اگر کوئی 1 فٹ زمین ولائی کھڑا ہووے تاں او آہدے میں مر ویساں، کائنا چھوڑیساں۔ اے تاں وطن ولائی کھڑن، ایویں چھوڑ ڈیسن؟ اے کائنا چھوڑیسن۔ ہن اے ہے کہ قبضہ چھڑواونا ہے اور ایندے واسطے بہوں سٹرگل دی ضرورت ہے۔ جیویں پروفیسر شوکت مغل صاحب دا ذکر تھئے، تے اتنا عظیم بندہ، اساں اتھاں گئے سے انڈیا، تے میں آکھیا سی شوکت مغل صاحب دیاں ترے کتاباں جیہڑیاں نا، او سرائیکی اکھان دیاں چھپ گئن۔ ہر جلد دے وچ 5000 اکھان ہے، تے چوتھی جلد دے او کم کریندے پن۔ او ہک بزرگ بھجدا آیا، جیہڑے اتھوں گئے ہن نا۔ اچھا، انہاں آکھیا، مغل صاحب، او ہک اکھان ہے، تساں لکھی ہے؟ انہاں آکھیا، کیا؟ انہاں آکھیا، اکھان ہے جو جئیں نہ ڈٹھا ملتان، نہ ہندو نہ مسلمان۔ او مغل صاحب دی عادت ہئی، ول کاغذ کڈھیندے ہن، پنسل، فوراً جیہڑا نا لکھ گھندے ہن۔ تے اے ملتان دی عظمت ہے۔ آگرے اساں گئے سے، اساں ایڈمنسٹریٹر کوں ملے سے تاج محل دے، جیہڑا اٹھواں عجوبہ ہے۔ انہاں آکھیا، اے ملتان دے ہنرمند بنا گئن۔ اور انہاں آکھیا کہ اوندے بعد اساڈی ہندی زبان دے وچ کہاوت شامل تھی ہے، آگرہ اگر، دلی مگر، ملتان سب کا پدر۔ تاں اے ملتان ہے۔ اے میں کل دی گالھ کیتی ہے۔ ہن ابوالفضل دی کتاب چھپ گئی ہے، آئین اکبری، جیہڑی فارسی دے وچ ہے۔ ہن اوندے اردو ترجمے وی تھی گئن، خود لاہوریاں چھاپی ہے۔ اوندے وچ انہاں ملتان دی جیہڑی حدود ڈسن، ہک طرف اجمیر، بئی طرف ٹھٹھہ، بئی طرف کیچ مکران، بئی طرف کشمیر۔ اے اوں توں پہلے دا ملتان ہے۔ اور اوندے وچ انہاں جیہڑے وڈے زبانیں دے ناں لکھن، اوندے وچ اٹھ زبانیں دے انہاں ناں لکھن، ہندوستان دیاں جیہڑیاں وڈیاں زباناں ہن، اوندے وچ ملتانی ہے، نہ لاہوری ہے، نہ پنجابی ہے، نہ اردو شردو ہے۔ اور ملتانی ہے، او ہن وی پڑھ گھنن۔ جیہڑے آکھیندن کہ بھئی اے تاں ساڈا لہجہ ہے، بھئی اے تاں مقصد ہے کہ جائے وی کائنا ہن۔ جیویں ذکاء اللہ انجم ملغانی صاحب آکھے کہ زبان ساڈی پہلے دی ہے، تے ناں مختلف ہن۔ ساڈا تے اتنا وڈا سماج ہے، جارج گریسن کوئی 77 ناں لکھن سرائیکی دے۔ اور جیویں ساڈے وطن کوں ونڈیا گئے، تقسیم کیتا گئے، ایویں انہیں دی زبان دے ناں وی تقسیم تھئے، ثقافت دے ناں وی تقسیم تھئے، لیکن زبان تاں ہکا ہے نا۔ ہن مخفی صاحب آئے بیٹھن، اساں بہاول پوروں آئے کھڑے سے، کوئی زبان دا فرق ہے؟ ہک جیسے۔ اور اتھاں میں ڈسی ونجاں کہ چونکہ اساں سارے تاریخ دے طالب علم سے، رنجیت سنگھ جیڑھا حملہ کیتے، ریاست بہاولپور نے اوندی حمایت نہیں کیتی، بلکہ شکست دے بعد نواب آف بہاولپور، جیڑھے نواب مظفر خان دے خاندان دے لوگ ہن، انہاں کوں پناہ دتی ہے اور انہاں دی ہر طرح دی ڈیکھ بھال کیتی ہے، جگیراں وی دتن، رقبے وی دتن۔ البتہ میں ہن بہاولپور وینداں، میرے کوں طعنے ڈیندن کہ جناب، جیں ویلے اساں گولیاں کھادیاں، جیڑھے ٹائم اساں مچھ جیل تک ڈھکے گئے، تاں کہیں ملتانی کوئی ڈو سطر دا اساڈی ہمدردی دا بیان ڈتا؟ اوں ویلے میں چپ تھی وینداں۔ اور حقیقت ایہہ ہے کہ اوں ویلے ملتان وی ستا پیا ہئی، دیرہ غازی خان وی ستا پیا ہئی، دیرہ اسماعیل خان وی ستا پیا ہئی۔ ہاں، البتہ جیڑھے ٹائم انگریز دا حملہ ہے 1849 دے وچ، اوں انگریز دے حملے دے وقت ریاست بہاولپور دی جیڑھی فوج ہے، او انگریز دی معاونت تے چاہی ہے۔ میں انہاں دوستاں کوں جیڑھے اے اعتراض کریندن، میں انہاں کوں اے آکھینداں کہ بھئی، اے جیڑھے ہناں دے معاملات ہن، اساں جیڑھے اوں ویلے جیڑھا عام آدمی ہئی، اوں ویلے وی ہک ہئی، ہن وی ہک ہے۔ او وقت گزر گیا۔ میں دیرہ اسماعیل خان گیا، مخفی صاحب، تے اتھاں ایویں بیٹھے ہاسے، اکٹھ ہئی، ایں کنوں وڈا کمرہ ہئی، تے ایویں واری واری تے سارے گالھ کریندے ویندے ہن۔ ہن ہک بندہ اٹھیا، ایویں اوں من دا مندا گڈ ڈتا کہ سئیں، انہاں بے غیرت بہاولپوریاں کوں تاں روکو۔ اوں ویلے محمد علی درانی اٹھیا ودا ہئی نا۔ تے ڈیکھو اساں کتنا پرے سے، اساں آکھیندوں کہ بھئی دارالحکومت ملتان ہووے، او اتھوں اتنے نال ہن تے او فساد پاتی کھڑے ہن۔ اوں بندے آکھیا، "اے بہاولپوری ہے۔" او تھوڑا جیہا میں سہم گیا، میں کہیا، "کوئی ایسی گالھ کائنی، تساں گالھ کیتی ہے۔" ول جیں ویلے میرا وارا آیا، میں انہاں کوں آکھیا، میں آکھیا، "ڈیکھو، محمد علی درانی، او ہک ایجنسیاں دا بندہ ہے۔" وزیر غلط بیانی۔ محمد علی درانی المعروف وزیر غلط بیانی، او ہمیشہ ایجنسیاں دا بندہ ہے اور ہوں کوں پیسے ڈے تے بھیجے نے، اور اے اسٹیبلشمنٹ the agenda ہے۔ باقی جتھے تک عام بندہ ہے، او تاں سارا سرائیکستان چاہندے۔ لیکن تساں بہاولپور دے قربانیاں کوں فراموش نہیں کر سکدے۔ 1970 دے وچ جیڑھے گولیاں کھڑے کھاندے ہن، او بہاولپور دے لوگ ہن۔ جیڑھے سامے ٹکرائی کھڑے ہن پنجاب دے، او بہاولپور دے لوگ ہن۔ جیڑھے لوگیں بہاولپور صوبہ محاذ کوں سرائیکی صوبہ محاذ دے وچ تبدیل کیتا، ریاض ہاشمی صاحب، سیٹھ عبید الرحمن صاحب، او بہاولپور دے لوگ ہن۔ اور میڈی نوکری ہے، میں کاتب ہم، معمولی جہی میڈی نوکری ہے روزنامہ رہبر دے وچ، 75 دے وچ۔ اور اساں او سارے اجلاساں دے وچ شریک تھیندے ہاسے سیٹھ عبید الرحمن صاحب دی کوٹھی تے۔ اے خود فاروق اعظم وی ممبر ہے اور میں اینکوں شرمندہ کریندا رہندا۔ اچھا، قمر چنڑ صاحب ہن، بہت سارے لوگ ہن۔ اور ہوں ویلے میں سیکرٹری اطلاعات ہم۔ او صدر ہن، او جنرل سیکرٹری ہن۔ سیٹھ صاحب آکھیا کہ ساریاں خبراں تساں بنیندو، سارے اخباریں کوں تساں پجیندو، اساں تہاکوں سیکرٹری اطلاعات دا عہدہ ڈیندے سے۔ میں اتھاں 75 وچ رہیا، 76 وچ رہیا اپنی نوکری دے سلسلے دے وچ۔ اے وی ڈسی ونجاں کہ تاج لنگاہ صاحب، حمید اصغر شاہین صاحب، اے بہوں جونیئر ہن تحریک دے حوالے نال۔ اے کائنا ہن تحریک دے نال، اے صوبہ تحریک دے وچ کائنا ہن، اے پیپلز پارٹی دے وچ ہن، بئے پاسے ہن، بئے پاسے ہن۔ اور میں کوئی تکبر نہیں پیا کریندا، میں اے آکھیندا پیاں، میں اپنے عمر دے حوالے نال، میرا کوئی اتنا ورک نہیں، لیکن عمر دے حساب نال مقصد ہے کہ میں پرانا بندہ کھڑا۔ اور ایہہ سارا کجھ، ایہہ سارا کجھ جیہڑا ہے نا، ایہہ بالکل ایویں اکھیں دا ڈٹھا ہویا ہے۔ ڈیکھو، اللہ ساتھ ڈتا تاں ول ایہہ چیزاں میں لکھ وی چھوڑیساں کہیں ویلے۔ ہن ایہہ ہے کہ تساں اساں قبضہ چھڑواونا ہے۔ اور ہیں دوران بہوں سوہنی گالھ کیتی ہے سئیں نعیم ڈاہا سئیں کہ بھئی اساکوں تحریک واسطے دامیں درمیں قدمیں سخنیں تیار تھیونا پوسے اور سارے رل تے کروں۔ اور میرے واسطے بہوں ڈکھ دی گالھ ہے جیہڑے ٹائم انہاں آکھیا کہ رانا فراز صاحب زمین ویچ تے تحریک چلیندے کھڑن۔ رانا صاحب، ایویں نہ کرو، اساڈے پیراں تلوں زمین نہیں نکلنی چاہیدی۔ ایہہ بہوں لمبا پندھ ہے، تساں اساں کرنا ہے۔ اساں کراچی بیٹھے ہاسے، اتھاں سرائیکی قومی اتحاد دے دفتر تے جبار عباسی صاحب، بھئی ایہہ جلسہ ہے تے 5 لکھ روپے دا خرچہ اسٹیمیٹ۔ او سارے واہ واہ کرن، اتنے سئیں موٹر سائیکل ہوسن، اتنا کاراں ہوسن۔ میری واری آئی، میں آکھیا سئیں کوں تساں مقصد ہے کہ جیہڑا نا 50,000 تے گھن آؤ۔ او پرویز مغل صاحب ہن، بئے دوست ہن، میرے نال ناراض تھیون پے گئے۔ میرے کوں آکھن، تیکوں کیا ہے، تیکوں کیا ہے، تیرے توں زیادہ پیا حصہ رلیندیں۔ میں کہیا میں تاں حصہ رلا ای کینی، لیکن میں کہیا کرنل صاحب، اساڈا لمبا پندھ ہے، اساں دھروکڑی مریسوں تاں ہوک پوسوں، ہولے ہولے ٹردے رہسوں تاں ٹردے رہ ویسوں۔ آخر ولا میکوں ہک جاڑے کرنل صاحب خود آکھیندے ہن، تساں تاں سچ آکھیا ہئی، آکھے میں تاں مک کھڑاں۔ تے میں ایہی درخواست کریساں کہ سارا بوجھ ہک بندے دے اتے نہ ہووے۔ اور ایہہ سارے رل تے جیہڑا نا چھپر چوں، اور خاص طور تے قربانی ڈیون واسطے تیار تھیووں، صرف گالھ ہی نہ کروں۔ ڈیکھو، بنگالیاں دی سٹرگل ساڈے اکھیں دے سامنے ہے۔ مولانا بھاشانی آکھیا کہ تساں کتنے بندے مریسو؟ انہاں 15 لکھ بندہ ماریا۔ اوں آکھیا کہ بنگالی ماں پتر ڈیون نہیں چھوڑنے۔ اور انت اج جو کجھ وی کیتا، انہاں دے ٹینک جواب ڈے گئے۔ جنہاں کوں ایہہ بکھے بنگالی اکھیندے ہن، جنہاں کوں ایہہ چار فٹے کالے کٹھے اکھیندے ہن، جنہاں کوں ایہہ فوج وچ بھرتی نہ کریندے ہن، جنہاں کوں ایہہ پولیس وچ بھرتی نہ کریندے ہن، اج انہاں دیاں قربانیاں کہ تساں ڈیکھو کہ او ہر شے کتھاں پج گئن تے اساں کتھاں کھڑے سے۔ جیں ویلے انہاں کوں، انہاں دے منہ تے انہاں بجا ماریا۔ گالھ ایہہ ہے کہ اج 70 دا واقعہ ہے، 30 سال او تے 21 سال اے، 51 سال تھی گئے۔ کوئی بندہ اوں ویلے 20 سال دا ہئی، کوئی 15 سال دا ہئی، کوئی 30 سال دا ہئی، جیہڑے گولیاں کھڑا کھاندے ہن، اوویں وی تاں بھئی موت مر ونجن ہا۔ جیویں ڈاہا صاحب ڈسے کہ بندے مرنا کینی، کرونا نال ہی مردے پن۔ تاں ساکوں قربانی واسطے تیار تھیونا پوسے۔ قربانی دے بغیر کجھ نہیں۔ اور ہناں دا تساں ڈیکھ گھدے، سوچ وی ڈیکھ گھدی ہے کہ او رنجیت سنگھ دے جیہڑے مجسمے بنڑائی کھڑن، سکھ آون، انہاں کوں ہر طرح دیاں سہولتاں ڈتی کھڑن، اور کرتارپور بارڈر کھل ویندے، واہگہ بارڈر کھل ویندے۔ تساں ڈیکھو کہ وزیر خارجہ کون ہے؟ شاہ محمود قریشی۔ میں ہی کوں آکھے کہ بھئی تساں امروکہ بٹھنڈا کھولو، تساں ملتان دلی روڈ کھولو۔ ملتان دلی روڈ دا جیہڑا رستہ ہے، او حضرت بہاؤالدین زکریا ملتانی تے حضرت خواجہ معین الدین اجمیری دا رستہ ہے، حضرت خواجہ نظام الدین اولیاء دا رستہ ہے۔ امروکہ بٹھنڈا جیہڑا ہے، او چشتیاں شریف دے خواجہ نور محمد مہاروی سئیں تے خواجہ معین الدین اجمیری سئیں دا رستہ ہے۔ ایہہ سارا روٹ جیہڑا ہے، ایہہ مسلماناں دے حق اچ ہے، سرائیکیاں دے حق اچ ہے، وسیب دے حق اچ ہے۔ تساں جیہڑا کھولی کھڑو، ایہہ سارے دا سارا سکھاں دے حق اچ ہے۔ اور ڈو واری جا ہن تاں قادیانی وی کرتارپور اچ آ گئے۔ تاں گزارش ایہہ ہے کہ ایہہ بے ایمان ہن، ازل دے بے ایمان ہن۔ اساں اپنے رستے وی کھلاونے ہن۔ اور تساں ڈیکھو، کہ بھئی گردوارے تساں اتنے تعمیر کر دتے نے، تساں جیہڑے نا ننکانہ صاحب یونیورسٹی بنیندے پئے ہو، کہیں ملاں فتویٰ نہیں دتا۔ اور اتھاں پرہلاد مندر، جیندی تاریخ 1500 قبل مسیح ہے، جیں ویلے اسلام آیا وی کینا ہئی، ہوں کوں تساں آکھدو کہ بھئی ایہہ ہندویاں دا ہے۔ بھئی اپنی چیز کوں تساں مقصد ہے کہ غیر دا بنائی کھڑو، اپنی اتنی وڈی تاریخ مٹائی کھڑو۔ تساں اتھاں جیہڑا کجھ کرو تاں کوئی گال کینی۔ مولانا طارق جمیل صاحب تلمبے دن، اور تلمبے دے وچ تاریخ تساں پڑھ تے دیکھو کہ رنجیت سنگھ دا سب توں وڈا ٹارچر سیل تلمبے دے وچ ہے، سب توں وڈا عشرت کدہ تلمبے دے وچ ہے، اور اتھاں کڑاہ بالیا ویندا ہے۔ جیہڑے رنجیت سنگھ دے مخالف ہن، بلدے کڑاہ دے وچ انہاں کوں سٹیندے ہن۔ تے کیا طارق جمیل صاحب کہیں گال کیتی ہے؟ ملاں نہیں کہیں کار دے۔ میں صرف طارق جمیل صاحب دی گال نہیں کریندا، سارے دی کریندا۔ اساں ٹھگو پیر کنوں بچنا ہے، مکری ملاں کنوں بچنا ہے، ظالم جگیردار کنوں بچنا ہے۔ ملاں نہیں کہیں کار دے، شیوے نہ جانن یار دے، سمجھن نہ بھید اسرار دے، ونج کنڈ دے بھرنے تھے دھنی۔ اور خاص طور تے ہک سیاسی ورکر کوں فرقہ واریت توں بچنا ہے۔ اور اساڈے سب توں ڈو وڈے دشمن ملک ہن جنہاں انسانیت کوں قتل کرا دتے، او سعودی عرب تے ایران ہن۔ او جیہڑا پیسہ بھیجیندن، او فرقہ واریت واسطے دیندن، مذہب واسطے نہیں۔ مذہب اعلیٰ شے ہے۔ فرقہ جیہڑا ہے، او مذہب دا وی دشمن ہے، انسانیت دا وی دشمن ہے۔ اور اساں استعمال تھیندوں، انہاں دے دکاناں ہن، انہاں دے ہٹے ہن۔ انہاں ہک لوگوں کوں بے وقوف بنایا ہویا ہے۔ اج وی فرقہ وارانہ نصاب پڑھیندن۔ دنیا کتھاں پج گئی ہے؟ وڈے فرقہ پرست او یورپ ہئی، او عیسائی ہن، لیکن جیہڑے ٹائم انہاں کوں سمجھ آئی، انہاں چا تے انہاں کوں پرے ماریا۔ انہاں کہیا، ونجو لڑو مرو تساں، سٹیٹ دا کوئی تعلق نہیں۔ انہاں علم پڑھاون شروع کیتا۔ اج او ایجادات وچ کتھے ہن؟ اے ہک سم ہے نہوں جتنی، پوری کائنات وچ آ گئی ہے۔ ملاں فتوے دیسے، لیکن بھئی اوہ کر تے دکھاؤ۔ تاں میری گال طویل تھی گئی ہے۔ میں ولا ایہہ درخواست کریساں کہ اساں سرائیکستان واسطے کٹھے تھیووں۔ میڈے ابا سئیں خود مولوی ہن تے میڈے ابے دا ہک شاگرد ہے، او ہن وڈا مولوی بن گئے۔ تے میں اتھاں اپنے گھر دی جیہڑی بیٹھک ہے نا، اساڈی وستی دے وچ سکول کینا ہئی تے او منظور تھی گیا تے عمارت کینا ہئی۔ میں او بیٹھک جیہڑی نا اپنی گھر والی دے دتی۔ ہن او ذال میڈی انج لڑے کہ بھئی اے تے سارے جیہڑے نا اے مس سٹ دیندن چھوکریاں تے، یہ کریندن، وہ کریندن۔ میں کہیا جو کجھ کرن۔ او میں کنے آیا، میکوں آکھے، اے تاں کفر پیا کریندی۔ ادا، توں چھوٹا ہاویں، توں یتیم ہاویں، اساں تیرے ابے کنے پڑھدے ہاسے، تیکوں مونڈھے تے چیندے ہاسے، توں اتھاں سکول کھلوا دتی چھوکریں دا۔ اے تاں توں مقصد ہے کہ جیہڑا نا دوزخ پیا وڑیندی۔ میں تاں کنے ٹر تے آیا، توں میرے استاد دا پتر ہیں، ہیکوں بند کرا۔ میں اونکوں اپنے طریقے تے سمجھایا، میں کہیا ادا، گال اے ہے کہ اساں کیویں مقابلہ کریسوں؟ میں کہیا ہک انہاں پرے جہاز بنڑائے، جیہڑا او مقصد ہے کہ اوندے وچ کوئی پائلٹ کینی ہوندا۔ او ڈرون میں کہیا ونج تے مقصد ہک سنگھدے اور نشانے تے لگدے۔ بیا میں کہیا انہیں میزائل بنڑائے، پتہ نہیں 5000 میل تے او ٹارگٹ کریندے تے او اتھے لگدے۔ میں کہیا کیویں مقابلہ کریسوں؟ توں تاں آکھے بادشاہ ہیں، اساں ایمان دی طاقت نال مقابلہ کریسوں۔ ساڈے گھر دے نال وی ریلوے لائن گزری پئی ہے۔ میں ہتھ کنوں پھڑیا، میں کہیا، ادا اسماعیل، گال سن، اے جیہڑا انجن ہے نا، اے کافر ہے، تے میڈی تاں ایمانی طاقت اتنی ہے کہ نا، توں جل ادھ اچ کھڑ، ہیندے نال میں کہیا ایمانی قوت نال مقابلہ کر۔ آکھے، تیں نہیں سمجھنا۔ میں کہیا، تیں وی نہیں سمجھنا۔ بہوں مہربانی۔ شکریہ سائیں۔ دوستو، تساں کجھ سمجھے وے کہ نا؟ سمجھ سمجھ کے جو نہ سمجھے، میری سمجھ میں وہ نہ سمجھے۔ دھریجہ صاحب تاریخی حوالے نال گال کریندے پئے ہن۔ شاہنامہ فردوسی اچ ہندوستان اچ ست سلطنت دا ذکر ہے کہ سلطنت شاہ کشمیر، شاہ کابل، شاہ ہند، شاہ چندل، شاہ سندل، شاہ سندھ اور شاہ ملتان۔ اور جیویں آہدے پئے ہن کہ جی ہاں، ابو الفضل نے لکھے کہ ہندوستان دے 13 زباناں ہن، 13 زباناں وچوں ملتانی زبان وی موجود ہے۔ ہن میں گزارش کریساں سائیں ذکاء اللہ انجم ملغانی صاحب کوں، اوسن، اپنی شاعری نال تہاکوں گرمیسن۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے سینئر وائس چیئرمین سائیں ذکاء اللہ انجم ملغانی صاحب۔ ٹائم بہت زیادہ تھی گئے تے تقریراں وی بہت ہن۔ تے میں بس ایہو آکھساں کہ نواب سدوزئی صاحب جیہڑے مظفر شہید، انہاں دے مشن کوں گھن کے ساکوں اگوں چلنا چاہیدا ہے تے تاں ہی اساں اپنے صوبے دی تحریک کوں کامیاب کر سکسوں۔ بیا اپنا جیویں سردار اسلم خان نے ذکر کیتے ملغانی دا، او انہیں انگریزاں دے خلاف جہاد کیتا ہی۔ انہاں دا مزار وی اتھاں ہے، کابل وچ ہے۔ انہیں چیف آف مزاری جیہڑا ہے بہرام خان مزاری، اونکوں سر دا خطاب جیلے انگریزیں ڈتا ہی، انہیں او لکھے جیہڑا او شعر، نظم ہے، غزل، کہ ہم میں جتنے آنریبل اور سر پیدا ہوئے، ہم میں جتنے آنریبل اور سر پیدا ہوئے، کاٹ دینے کے جو قابل ہیں وہ سر پیدا ہوئے۔ ہے اکڑ پھوں ان کی کس برتے پہ باغِ قوم میں، سرو کی صورت جو شجرِ بے ثمر پیدا ہوئے۔ تے ایویں اپنا او ساڈے دوست ہن پروفیسر شوکت مغل صاحب، تے انہیں ساڈی دھرتی دے ہیرو ہن، مطلب وسیب دے۔ انہیں واسطے میں بھئی ہک شعر آکھ ڈیساں کہ آنکھ سے دور سہی، دل سے کہاں جائے گا، آنکھ سے دور سہی، دل سے کہاں جائے گا، جانے والے تو ہمیں یاد بہت آئے گا۔ ہن میں اپنا او سرائیکی دے حوالے نال جیہڑا سرائیکی قبلہ، سرائیکی کعبہ، سرائیکی ایمان تے دھرم ہے۔ سرائیکی مسجد، سرائیکی مندر، سرائیکی بہوں ساکوں محترم ہے۔ سرائیکی قبلہ، سرائیکی کعبہ۔ سرائیکی میڈی گھٹی دے اندر، سرائیکی لوں لوں دے وچ رچی ہے۔ سرائیکی گھٹی میڈی دے اندر، سرائیکی لوں لوں دے وچ رچی ہے۔ ہے میڈے ساہواں دے وچ سرائیکی، ہے میڈے ساہواں دے وچ سرائیکی، سرائیکی دے نال میڈا دم ہے۔ سرائیکی قبلہ، سرائیکی کعبہ۔ اے مٹھڑی بولی میں کیوں نہ بولاں، کنیں دے وچ شہد کیوں نہ گھولاں۔ اے مٹھڑی بولی میں کیوں نہ بولاں، کنیں دے وچ شہد کیوں نہ گھولاں۔ اے موتی لفظیں دے کیوں نہ رولاں، اے موتی لفظیں دے کیوں نہ رولاں۔ ہے وقف ہیں تے میڈا قلم ہے۔ سرائیکی قبلہ، سرائیکی کعبہ۔ سرائیکی دھرتی، سرائیکی دھرتی دے بچے بچے کوں، او چھیکڑی شعر میں مختصر ذرا میں کریندا پیا میں۔ سرائیکی دھرتی دے بچے بچے کوں انجم سنیہا اے پچاوو، اٹھو بھڑو اپنے حق دی خاطر، اٹھو بھڑو اپنے حق دی خاطر، تہاکوں ماں دھرتی دی قسم ہے۔ سرائیکی قبلہ، سرائیکی کعبہ۔ ہک شعر یاد آ گئے۔ سرائیکی دھرتی دا ذرہ ذرہ ہے میڈے اکھیں دا سرمہ سرمہ۔ سرائیکی دھرتی دی خاک دا ذرہ ذرہ ہے۔ میݙیں اکھیں دا سرمہ وتاواں اپݨیاں ہزار جاناں، وتاواں اپݨیاں ہزار جاناں، جے نہ توں ایندے تاں وت وی کم ہے سرائیکی قبلہ۔ ہک شعر ساݙا تاریخی پس منظر جیڑھا ہے اتھوں دا۔ ایں دھرتی دے ہن پہاڑ سونا، ایں دھرتی دیاں ہن زمیناں چاندی۔ ایں دھرتی دے ہن پہاڑ سونا، ایں دھرتی دیاں ہن زمیناں چاندی۔ اڄݨ وی بکھ تس مقدریں دا، اڄݨ وی بکھ تس مقدریں دا، کوئی ݙساوو اے کیا ستم ہے۔ سرائیکی قبلہ، سرائیکی کعبہ، سرائیکی ایمان تے دھرم ہے۔ سرائیکی مسجد، سرائیکی مندر، سرائیکی ٻہوں ساکوں محترم ہے۔ میں اتھے اسلام آباد وچ اپݨے پٹھان دوست آہدے ہن، جو سݨاؤ تاں کوئی نظم۔ ول انہاں نے آکھیا، تہاݙے تے کوئی فتویٰ نہیں لایا جو تساں اے آکھیا بھئی سرائیکی مسجد، سرائیکی؟ میں کہ لاون پئے جیڑھے فتوے، اساں تاں اونویں اڳے آہدے ہیں، فتویٰ فروش ملاں، سڑکیں تے لاش رلی۔ بہت خوب۔ بہت، ایݙوں آؤ، ایݙوں بہو، ایݙوں نال بہو۔ جی، جی۔ شکریہ سئیں ذکاء اللہ انجم ملغانی صاحب سݨیندے پئے ہن سرائیکی ترانہ اور مغل صاحب کوں یاد کریندے پئے ہن۔ ایندے وچ کوئی شک نہیں کہ مغل صاحب کݙاہیں وی ساݙے دلاں توں نہ لہسن۔ اور شوکت مغل صاحب دی ملتان وچ آخری تقریب وی اتھائیں ہئی، 21 فروری دی۔ اوندے وچ تشریف گھن آیو، انہیں دی صدارت وچ تھئی۔ ول میں انہیں کوں، کیونکہ انہیں نال بڑی اچھی، بڑی خوبصورت شخصیت ہن، ٻہوں بس کیا تعریف کریجے۔ ہاں، جیں جیلے میں انہیں کوں آکھیا، میں کہ سئیں، کیونکہ تقریب تہاݙی زیر صدارت ہے، تے ول اچھا نہیں ہوندا کہ ہک زیر صدارت والا نہ آ سڳے، تساں کیا آکھو؟ اوں آکھے، میں جیلے وعدہ کر گھدے، میں اوساں۔ میں آکھیا تہاکوں کوئی بندہ روکے تاں؟ اوں آکھیا، میں ول وی اوساں۔ اور انہیں دی مہربانی کہ او آئے، ایں تقریب وچ انہیں صدارت کیتی۔ بس انہیں ہک آکھیا جو میکوں، کیونکہ میں موٹر سائیکل ہݨ نہیں چلا سڳدا، میکوں کار تے گھن ویسو تے کار تے پچاؤسو۔ کار ڳئی، انہیں کوں گھن آئی، جیلے تقریب مکی، ول میکوں آکھے نے پچاؤ۔ میں کہیا سئیں او کھڑی ہے میٹرو، او پیپلز کالونی لہندی ہے تے ونڄو۔ انہاں کہیا یار ایں نہ کر میرے نال، میرے نال وعدہ کیتا ہاوی۔ ول انہیں کوں پچایوسے۔ بہرحال مغل صاحب جئیں ہنس مکھ شخصیت، معتدل شخصیت واقعی ساݙے دلوں توں کݙہیں نہ لہسی۔ ہݨ آخر اچ میں گزارش کریساں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین سئیں رانا فراز نون صاحب اڄ دے حوالے نال اور مغل صاحب دے حوالے نال اپݨی ڳالھ مہاڑ کریسن۔ اور اوندے بعد جنون میرا جنون۔ فراز نون، فراز نون۔ تیرا جنون میرا جنون۔ فراز۔ ہاں۔ تقریب دے بعد اساں خان مظفر شہید اور شوکت مغل صاحب واسطے دعا منگسوں۔ سائیں رانا فراز نون صاحب۔ وکیل صاحب پہلی دفعہ آئے، انہاں کوں پتہ نہیں جلسے تے کانفرنس وچ فرق ہوندا ہے۔ بسم اللہ والآخر، اس پیغام دے نال میرے خیال ہے اذان سن لو۔ اڳے میں آکھیا چیئرمین صاحب نوں، میں کہیا کوئی